السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولقد أهلكنا القرون من قبلكم لما ظلموا وجاءتهم رسلهم بالبينات وما كانوا ليؤمنوا كذلك نجزي القوم المجرمين۔ ثم جعلناكم خلائف في الأرض من بعدهم لننظر كيف تعملون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ ناماوریں بچ و سلطانیں مات و گہار و چک و اولاد۔ گوستگیں آیت ءِ تہا ما شمدی کہ اللہ فرمانی کن کہ انسان ءَ را تنگی و تکلیفی کہ گی ہر حالت ءَ فریاد ءِ تہا، یا اللہ، یا اللہ، یا اللہ۔ وقتی کہ آ مصیبت چہ سر دور کہ مر کأن لم یدعنا الی ضر مسه، ہنچو پیش داری کہ بزاں من سرا ہچ بلاہے و مصیبتے نیاتہ۔ اے حال انسانانی کجامانی؟ ہمایانی کہ ایمان ءَ سستاں۔ وگرنہ آ انسان کہ اہل ایمان ءَ، آیانی تنگ و تکلیفی و آیانی وشی و سلامتی تمامی پر آیاں خیر۔ حدیث ءِ تہا ما شما ہمے چیز دیستا۔ نوں فرمان کن کہ ولقد اہلکنا القرون من قبلکم۔ قرآن ءِ گوشداروکاں، قرآن ءِ دور و زمانگ ءِ انساناں گوش دارے۔ ولقد اہلکنا القرون من قبلکم لما ظلموا۔ آ گوستگیں دور و قرن و زمانگانا و آیانی مردمانا و آیانی ہستیانا ما تباہ و برباد کو۔ اللہ فرمانے کہ وقتی کہ آیاں سر پہ ظلما درا۔ لما ظلموا۔ تا وقتی کہ ظلمش نہ کرتت، ظلم، ظلم۔ تا وقتی کہ ظلمش نہ کرتت، یلہ ات۔ لما ظلموا۔ وقتی کہ ظلمش شروع کو، اہلکنا۔ یکی و دومی، وجاءتهم رسلهم بالبينات۔ اللہ ءِ قاصد اہتاں آیانی گورا گوں دلیلاں، گوں حجتاں، گوں ثبوتاں کہ چو نہیں کہ شما گوشے، اے پیمے کہ خدا گوشے، ما خدائی قاصد ایں۔ وما كانوا ليؤمنوا۔ سے چیز ات۔ یکی اشی کہ ظلمش کرتت، دومی اشی کہ رسولانی آورتگیں دلیل و حجتانی گندگا و انگت تیار نہ اتاں کہ اللہ ءِ رسولان قبول کنت و آیانی رہشونی بزورنت۔ و سومی، ہچ ارادہ اش نیست ات کہ ایمانی قبول بکننت۔ گڑا اہلکنا۔ اللہ فرمان کہ ما اے تمامینانا چہ صفحہ ہستیا، چہ ہستی تاکدیما ما ایشان درت و صاف کرت و چگل دہ یک ہنچیں جاہے کہ بغیر اللہ ءِ ذات ءَ دگہ کس نہ زانت۔ گڑا کذالک، کذالک نجزی القوم المجرمین۔ اللہ فرمانے کہ منی قانون مطابقا ہر دور و زمانگے مجرمیں قومانی حال و عاقبت ہمیش بی۔ وقتی کہ ظلم بکننت، رسولانی شریعت قبول مکننت، چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم و رند و دگہ نبی و پیغمبری چیزی و نی، بلے ہمے اللہ کلام، ہمے رسول اللہ صلی اللہ علیہ وسلم آورتگیں شریعت مزورنت و میلنت کہ دیما برو، گڑا آئین سرا ہم ہلاکت آیگ دیر نہ کنت و تاریخ اسلام و رند ہم مارا بازیں ہنچیں قوم و راجانی داستان پیش داریت کہ اللہ فرمان و حکمانی نزورگ پرایان گران کپت۔ فرمان کہ ثم جعلناکم خلائف۔ او محمد صلی اللہ علیہ وسلم امت، او قریش، او جزیرۃ العرب، او ہما کس کہ ترا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کلہ و پیغام آئی مبارکیں زندگی ءِ تہا رست۔ و آئی کلہ و پیغام ماں دنیا ءَ تالان بوت، چہ آئی مبارکیں تعلیمان و رند و یک پیم تالان بوانے، ہچ جا نہ اوشتاتا۔ دنیا ءِ ہچ ملکے اے پیمیں نیست کہ اودا اسلام ءَ مزاننت یا اودا مسلمانانی یک نشانی چیزے مہ بی۔ نی۔ ثم جعلناکم خلائف فی الارض من بعدهم، چہ آ ہلاک و برباد بوتگیں قومان و رند اللہ فرمان کن شمارا اے زمینانی واہند و مالک ما کو۔ ایرانیانی واہند شما بوتے۔ رومیانی سلطنت و ملک و میراث و مالانی واہند شما بوتے۔ قوم عاد و قوم ثمود و ہرچی دیگہ تباہ بوتگیں قوم اتاں، آیانی ثبوت و نشانی ہرچی کہ ہست اتاں، آیانی ملک و مال و میراثانی واہند تمامیں شما بوتے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ۔ ثم جعلناکم خلائف۔ اللہ فرمانے کہ آیانی پشپد واہند من کرت شمارا۔ من اللہ شمارا آیانی پشپد واہند کو۔ من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی پیغمبر کرت و دیم دا، اللہ فرمانے کن۔ چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ رند آئی ہزار مرادیں پشت واجہ اگر تو بچارے، صدیق اکبر، اللہ فرمانے کن، عمر فاروق، عثمان، علی، معاویہ، اے دگہ عباسی، اے دگہ اموی، فلان، فلان، عثمانی، مغل، اے آ، اے در، اللہ فرمان کہ منی جوڑ کرتگیں نا۔ اشانا من پشپد کو ہما راج و قومانی کہ چہ اللہ ءِ حکمانی نہ منگ ءِ وجہ تباہ بوت اتنت و ہر یکے ءَ رند دگہ یکے ما آئی پشت واجہ کرت و بنیاد یلہ نہ دات۔ پرچا؟ لننظر کیف تعملون، تاکہ پیش بدارے، تاکہ پیش بدارے کہ شما چی کنے، شمئے عدل چونے، شمئے انصاف چونے، شمئے اللہ ءِ وحدانیت و اللہ ءِ آورتگیں دین و شریعت ءِ حوالہ ءَ گوں جہان ءَ شمئے رواج و رفتار چی؟ اللہ ءِ کلام کہ آرتہ قانون ءِ اللہ ءِ، گوں اشی شما چی کنے؟ لننظر کیف تعملون۔ پمیشا دو راہ ہست شمئے کرا، امت محمد صلی اللہ علیہ وسلم۔ نسل پہ نسل یکے روت آئی جاہ دگری کہ گوں کلمہ لا الہ الا اللہ تقاضا گون انت۔ مرچی من اللہ ءِ کلام ءَ واناں، بعد منی چکے وانیت، زی منی پتا ونت۔ ہمے پیما ہر یکے حال۔ ہمے یک دگرے وارث بوان و اللہ ءِ کلام ءَ دیما برانا، لننظر کیف تعملون۔ 15 قرن ءَ رند، دگہ 30 قرن ءَ رند، دگہ 40 قرن ءَ رند، اگر اللہ دنیا ءَ پشت گیجی، گڑا اللہ ءِ اے کلام گون ءَ، اللہ ءِ اے کلام فیصلہ کنت قومانی تہا۔ اللہ ءِ اے کلام رہشونی کنت جہان ءَ۔ امریکہ ءَ روچ پہ روچ مسلمان گیشتر بوان ءَ، یورپ ءَ روچ پہ روچ مسلمان گیشتر بوان ءَ، جاپان ءَ روچ پہ روچ مسلمان گیشتر بوان ءَ، ہندوستان مسلماناں یلہ دات و دگہ ملکاں دراتک شتاں، روچ پہ روچ مسلمان گیشتر بوان ءَ۔ مستریں اقلیت ہندوستان ءِ تہا مسلمان ءَ۔ لننظر کیف تعملون۔ اللہ فرمان کہ ما پیش دارگ لوٹیں کہ شما چی کنیں۔ دنیا بگندی۔ لفظ لننظر معنی تہ ما بگندیں۔ اللہ وہ دیستا۔ اللہ گندگ جہان را پیش دارگے کہ دنیا سیل کن۔ کل کفر یک جاہ بی کہ ما مسلمانان جنیں، ما بندیں، ما آیانی ملکان بریں، آیانی مالان بریں، فلانان بریں، ہر چی کرے بکن، لیکن تئی ملک تہا کلمہ لا الہ الا اللہ رو پر رو تالان تر بوانی۔ تئی قوم و تئی ملت ہما جاہی کیتے کہ ہر کس بزوری ءَ کٹی، ہر کس مزوری ءَ کپی۔ لننظر کیف تعملون۔ وتی پشت پدا بدارێت، شمئے گورا دو راہ ہست، تباہ بوتگیں قومانی رندا کپگ یا چہ تباہی رکتگیں قومانی راہ و روندان روگ۔ یعنی اللہ ءِ کلام ءِ زورگ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آورتگیں شریعت ءِ سرا زند گوازینگ ءِ جد و جہد کنگ۔ ایش انت مقصد۔ گوں ہمے دانکا مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی ہم درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔